زبان کن وتی زبان سرا قائم نہ بیتیں تو دنیا توکا بلائیں فتنہ پھیلی۔ ہمے وڑ کہ اللہ رسول فرمائنی کہ تو منا دو چیز۔ جن آ کشیا خیانت کن، اللہ نبی فرمائیں آ ایماندارے نہ ہے۔ ما چنچو شیطان گپا زورگاں، وتی قولانی سرا اوشتاتگیں، وتی وعدہانی سرا اوشتاتگیں۔ اور ما بچاریں آیا ما اے وعدہ یا کناں پورا کت کناں نہ کناں۔ آ منا منی صحت سہولتا بداں، آ منا منی تعلیم سہولتا بداں، آ منی روزگارا پچ بکاں، آ منا ہرچی کہ منی زند۔ واجہ دگہ یک سوالے ہستیں۔ سوالا ساری ما انو گنداں کہ معاشرہ توکا ہرچی کہ رشتہ پرشگایاں یا کہ معاشرہ توکا ہرچی جنگ بیگایاں، چاہے زمینی ایں، چاہے رشتہ ئیگاں، چاہے یک سنگتے دوستی ئیگاں، یا کہ کجام بھی وڑا باں، ایشی جو است مستریں وجہ زبان ئیگیں۔ انسان کہ زبان کن وتی زبان سرا قائم نہ بیتیں تو دنیا توکا بلائیں فتنہ پھیلی۔ ہمے وڑ کہ اللہ رسول فرمائنی کہ تو منا دو چیزے گارنٹی بدے، من ترا جنت گارنٹی، کہ زبان ء کہ وتی شرمگاہ ء کہ غلط استعمال نہ بو۔ تو مرچی معاشرہ توکا ما گنداں کہ ہما سنگت کہ ما آوانی سرا یقین کناں، اعتبار کناں کہ آ ہما مردماں کہ جو استی وتی زبان سرا قائم باں۔ تو اللہ رسول یک حدیثے کہ اگر ترا تا عہد نہ بو، ترا زبان نہ بوتیں، ترا ایمان نیستیں۔ اے حدیث شرح کن واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ محترم، یک باز مہمیں سوالے۔ جی۔ کہ اللہ رب العزت ء مسلمانانی، مومنانی چیزے صفات بیان کتا۔ جی۔ کہ مسلمانی صرف یک ذاتی و نسبے نہ کہ ما دعویٰ کناں کہ مسلمانی آں، ما ہرچی بکناں پرواہ نیستیں، بلکہ جی۔ مسلمانانی چیزے اوصاف آں کہ اے صفتانی توکا تو کائے، تئی ایمان، تئی دین کامل ایں۔ جی۔ اور چے صفتاں اگر یکے نقص بو، گڑا تئی ایمان ہم کامل نہ ایں، تئی دین ہم کامل نہ ایں۔ جی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمانی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء چشیں خطبہ نیست ات کہ واجہ وتی آ خطبہ توکا اے گپ ء ذکر مکن کہ لا ایمان لمن لا امانة له ولا دین لمن لا عہد له۔ جی۔ کہ اللہ نبی ء فرمائیں، آ مردم کہ آئی ء امانتدار نہ ایں، آئی ء ایمان نے۔ جی۔ یعنی آئی ایمان کامل نہ ایں، آئی ایمان نقص توکا ایں۔ یا آ ہما امانتداری ء حلال سمجھی یا حرام نہ سمجھی، کشے تو سمجھانا تو آئی ایمان چٹ ختم ایں۔ جی۔ ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا دین له من لا عہد له۔ جی۔ آ مردما کہ عہد و قول و قرار نے، آئی ء دین نے۔ دین نے، جی۔ یعنی یک مسلمانے کہ آئی کرا تو امانت ایر کنے، مسلمان صفت ہمشیں کہ آ امانت ء خیانت مکن۔ جی۔ چاہے آ امانت چیزی شکلی ء ایریں یا آ امانت گپی شکلی ء ایریں۔ جی۔ مثلاً تو یک چیزے من کرا امانت کتا، گاڑی یے، سائیکلے یا پیسہ یاں یا لوگے کہ تئی کرا امانت ایں، شی حفاظت ء بکن تاکہ من تئی سفر ء بجناں بیایاں، یا ما منی چک بالغ بی یا منی فلاں عزیز بالغ بی، من دگہ علاقہ یا روگاں، اے تئی امانت ایں، پدا منی امانت ء فلاں جاگہ واپس بکن۔ جی۔ تو آ امانت تئی کرا امانت ایں، آئی ء خیانت ء تو کت نہ کنے، ہما مطابق من ترا گوشتا، ہما مطابق آئی ء۔ جی۔ سمجھنا؟ آ کشی ء خیانت کن، اللہ نبی ء فرمائیں، آ ایماندارے نہ ایں، آئی ء ایمان نے۔ جی۔ ہمے وڑا من یک گپے ترا جت، تئی کرا امانت کو، فلانی اے گپ منی تئی کرا امانت ایں، اے گپ ء منی ء بغیر فلانی کرا فلاں وقتا چہ، ساری ء ہم نہ، فلاں وقتا منی اے گپ ء برو فلانی ء برسیں۔ جی۔ دگہ کس ء نہ۔ آ گپ تو منی دگرا گوش گوں۔ تو اے ہم سمجھنا خیانت۔ خیانت اے۔ جی۔ پرچہ من ترا یک امینے سمجھے، جی۔ تو آ گپ خیانت کو۔ ہمے وڑا مسلمان یک صفت ایک اللہ رب العزت ء ایر کتا، آ ہمشیں کہ آ صادق الامین بہ بی۔ صادق معنی راستگو۔ جی۔ اور امین معنی امانت دار۔ جی۔ پاکستان قانون توکا منی ہیالا اے چیز موجود ایں کہ یک مردمے کہ آ صادق الامین نہ ایں، آ پارلیمنٹ رکن بوت کت نہ کن، جی۔ آ صدر بوت کت نہ کن، وزیر اعظم بوت کت نہ کن، جج بوت کت نہ کن، ہچ عہدہ سرا فائز بوت کت نہ کن، جب تک آ صادق الامین مہ بی۔ جی۔ تو انسان اصل چیز گوں صداقت ء گوں امانت داری ء زانگ بی۔ جی۔ اور اللہ رب العزت ء ہم ایمان صفت ایر کتا، بلکہ اللہ نبی ء فرمائیں کہ منافق صفت، اے مومن صفت نہ، منافق صفت ایں کہ وقتی آئی کرا تو امانت ایر کنا، آئی خیانت کن۔ جی۔ اور اے منافق صفت ایں کہ وقتی آ وعدے کن، وعدے خلاف ورزی کن۔ جی۔ اے منافق صفت ایں، مسلمان صفت ایں نہ ایں۔ پمشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرا تنبیہ کو ہر آ مردمے کہ آئی ء یک عہد و قول و قرارے کتا و پدا وتی قول و قرارا بفروشی، وتی عہدا بفروشی، آئی ء دین نے۔ اول ما بسمجھیں کہ بحیثیت مسلمان ما گوں وتی اللہ ءَ وقتی کلمہ ونتا ما قول و قرار کتا کہ اللہ ما گوں تو کسا شریک نہ کنیں۔ ما بغیر تئی بندگی عبادتا دگہ کسی بندگی عبادتا نہ کنیں۔ مئے خالق توئے، مئے مالک توئے، مئے رازق توئے، مئے حاجت روا توئے، مئے مشکل کشا توئے، مئے دستگیر توئے، مئے کارساز توئے۔ تئی تمامیں حکم مئے سرا لاگو انت کہ ما آہانی سرا عمل بکنیں۔ ہرچ منہیات کہ تو مارا منع کتا مئے سرا واجب انت کہ ما وتارا چہ آئی بروکیں۔ ما اے کلمہ شہادت ونتا اور اے کلمہ تقاضا ہی ہمشیں کہ ما اے عہدا گوں اللہ ءَ کہ ما وعدہ کتا، اشیا پورا بکنیں۔ و اللہ تعالی فرمانی، اوفوا بعہدی، ہما عہدے کہ شما گوں من کتا، آ عہدا پورا بکنے، اوف بعہدکم، ما ہم شمئے وعدہ، شمئے عہدا پورا کناں۔ منی عہد چی ایں؟ آ وعدے کہ من گوں شما کتگ، شما وقتے اے شرط شروطاں گوں بیائے منی بندگی عبادتا بکنے، گوں من کسا شریک مکنے، منی نافرمانیا مکنے، منی شریعت تابعداریا بکنے، تو منی رب ءِ وعدہ ایں کہ من شمارا جنتا داخل کناں و شمارا چہ دنیا و آخرت عذاباں بچاریناں۔ پدا اللہ رب العزت قرآن مجید توکا سورہ یاسین توکا مارا گوشاں، الم اعہد الیکم یا بنی آدم الا تعبدوا الشیطان ان الشیطان لکم عدو مبین وان اعبدونی ھذا صراط مستقیم، کہ اے بنی آدم، من گوں تو اے عہد و پیمان نہ کتا دنیا توکا کہ شیطان ءِ ہبرا مزور، شیطان ءِ رندگیری ءَ مکن، شیطان ءِ تابعداری ءَ مکن کہ آ تئی کلیں واضحیں دشمنے۔ منی رندگیری و تابعداری ءَ بکن کہ من تئی خالقاں، تئی مالکاں اور ہمشیں صراط مستقیم۔ مرچی ما بحیثیت مسلمان بچاریں کہ آیا ما چنچو شیطان ءِ گپ ءَ زورگاں، چنچو وتی رب ءِ زورگاں۔ مئے رب گوشی اے وڑ مکن، او شیطان گوشی اے وڑ بکن۔ ما بحیثیت مسلمان وتارا مسلمان ہم گوشیں، بلے واجہ دنیا ءِ رسم و رواجاں، دنیا ہمے وڑیں نوں، منا دنیا شگان جاں، دنیا گوشی تو بزدلی ئے، دنیا گوشی تو کنجوسی ئے، دنیا گوشی تو دنیا جواب دے تو شیطان دمبا کفتگ ئے۔ اللہ ترا گوشگاں اے وڑ بکن اور تو گوشتا اے وڑا، اللہ پرواہ نیستیں۔ چدا چی معلوم بی تو اے عہد قول و قرار پروشتا۔ اے قول و قرار پروشگا گڑا ترا دین نے۔ دین کہ ترا بوتیں تو اے قول نہ پروشت۔ شیطان گپ نہ زرت تو اللہ قول یل نہ دات۔ وقتی تو اللہ عہد پروشت تو شیطان گپ زو، اللہ اے عہد تو پروش کہ اللہ ترا گوا شیطان بندگی عبادتا مکن۔ باوجود تو پدا اے بنی آدم ہمائی بندگی عبادتا کنگا، شیطان طرفا روگا ئے، تو اے عہد پروشتا۔ تو ہمے وڑا اللہ تعالی مارا مسلماناں گوں یکے دومی ہم گوشگائیں گوں کہ شما گوں یکے ءَ قولے کنے، ہاں بشرطے کہ آ قول ناجائزیں مہ بی، حرامیں مہ بی۔ حدود اللہ بی۔ جائزیں قول و قرارے کہ بوتا من کتا، باید ما آئی ءَ پورا بکناں۔ و آ مردم پہ دھوکہ قول و قرار کن، پورا نہ کن پدا۔ یکے ءَ دھوکہیں سودائے جاں، دھوکہیں وعدہ ئے کن کہ منی مرچی رد دیاں، بلے حاجی ئے، بلے مولوی ئے۔ حدیث رو توکا اللہ تعالی فرمان، لا دین لہ، آئی ءَ دین نے۔ مشکیں ریش و ظاہری علامت کارا نی ئے، اصل چیز تئی تقوی ایں، اصل چیز تئی کردار ایں۔ اللہ تئی عمل ءَ چاری، اللہ تعالی نہ گوشی کہ من تئی ظاہری شکل صورت ءَ چاراں۔ الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا۔ کہ من اے زندگی اور موت جوڑ کتا و شمارا اے زندگی توکا امتحان و آزمائشان توکا مبتلا کتا، تاکہ من بچاراں شمئے توکا شرتریں عمل کئے کنگا ایں۔ اللہ منی عملاں چاری شریناں، منی کردارا چاری، منی شکل صورتا نہ چاری، منی مال و دولتا نہ چاری۔ سمجھے نا؟ تو امانت خیانت کنگ و یکے قول فروشگ، اے اسلام توکا یک بلاہیں جرمے، منافق صفتے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم سمجھے نا، اے مارا تنبیہ کت کہ آ مردم کہ آ وتی امانت دارے نہ ئے، آ گڑا ایماندارے ہوں نہ ئے۔ اور آ مردم کہ آ وتی قول و قرار سرا نہ اوشتی، جائزیں قول سرا، گناہ مہ بی۔ قتل و غارت گری و ظلم و تشدد سرا مہ بی، سمجھے نا؟ جائزیں قول و قرار پدا پروشی تو آئی سرا عمل مکن پہ دھوکہ، آئی گڑا دین ہم نے، آئی دین کامل نہ ایں۔ سمجھے نا؟ تو ادا مارا اے چارگ لوٹی کہ آیا ما بحیثیت مسلمان وتی قولانی سرا اوشتاتگیں، وتی وعدہانی سرا اوشتاتگیں۔ اور ما بچاریں، آیا ما اے وعدہ یا کناں پورا کت کناں نہ کناں؟ اگر من زاناں کہ من یک وعدہ کت کت نہ کناں یا پورا کت نہ کناں، باید مہ کناں۔ وتی کمزوری ءِ اظہار ءَ بکناں کہ من واجہ ادا کمزوراں، من گوما اے وعدہ پورا بوت کت نہ کن، یا من تئی امانت ءَ داشت کت نہ کناں، امانت ءَ مداراں پیسرا۔ پرچا کہ من کمزوراں، آ امانت گوں من دارگ نہ بی، آ امانت گوں من حفاظت کنگ نہ بی۔ ایمانی علامت ہمشیں۔ وقتے کہ من قول کو یا من امانت کرا داشت، گڑا آئی خیانت کنگ و قول فروشگ شرعاً من اجازت نے، اگاں من فروشت من عند اللہ مجرم ہاں۔ اے مسلمانی صفت نہ کہ من وتی قولا وراں۔ انشاءاللہ نبی فرمائیں، لا دین لمن لا عہد لہ، آئی ءَ کہ عہد نے، قول و قرار نے، آئی ءَ دین ہم نے۔ اور اللہ تعالی، نبی فرمائیں کہ منافق علامت ہمشاں کہ وقتے آ امانت آئی کرا ایر کن، آئی ءَ خیانت کن، اور وقتے کہ وعدہ ءَ کنت، قول و قرار ءَ کن، آئی خلاف ورزی ءَ کن۔ اور دگہ روایتے ہستیں، وقتے گپ جن دروگ بندی۔ آئی گپ ہم دروگ۔ مومن دروگ نہ بندی، مسلمان دروگ نہ بندی۔ صادق الامین آئی صفت اصل بنیادی۔ عالمی بی، کجام عہدہ سرا لوٹی کہ آ ذمہ داری بزوری، آئی واسطہ شرط کہ صادق الامین بی۔ آ کہ اے دوئیں صفت آئی توکا نیستاں، آ ہچ ذمہ داری قابل نہ ایں کہ آئی ذمہ داری دیگ بی کہ آئی توکا صداقت ہم نے، امانت داری ہم نے، قول و قرار ہم نے۔ آ مردم چاہے بلے تعلیم والا ءَ ترا سمجھی، بلے آئی کوٹ و واسکٹ و ہلیا و زر و مال و دولتی کمائینتا، بلے آ چشیں ذمہ داری دیگ قابل نہ ایں کہ آئی توکا راستگوئی نے، آئی توکا سچائی نے، آ حرام کار توکا ملوث ایں۔ پرچا حرام کار توکا ہم یک قسم خیانت ایں۔ حرام کار یک قسم خیانت ایں۔ ما حرام کمائینگایاں، حرام مہلوکا وارینگایاں، وہ مہلوک نزاں۔ آئی حرام دیگایاں، گوں آئی حرام معاملات کنگایاں، یہ ہم یک قسم خیانت توکا شامل ایں گوں۔ اور من گوں یک مردمیا وعدہ کتا کہ ما اے مرچی باندا مئے نمائندہ ہرچی ہستاں، آ کایاں ووٹا چہ پیسر چنچو گوں من وعدہ کناں کہ واجہ من کامیاب بوتاں، من اے کاراں کامیاب بوگا چہ بعد معلوم بی کہ شے دین نے۔ لا دین لہ۔ آئی وتی درستیں قولانی خلاف ورزی کو۔ آئی وتی یک وعدے پورا نہ کو۔ حالانکہ آئی کرا اے ذمہ داری ہستاں، اے اختیارات ہستاں کہ آ منا نوکری بداں منی میرٹ مطابقا، آ منا منی صحت سہولتا بداں، آ منا منی تعلیم سہولتا بداں، آ منی روزگارا پچ بکاں، آ منا ہرچی کہ منی زندگی سہولات کہ آ منی نمائندہ تو آئی کرا اختیار ہستاں منا بداں۔ وعدہ کت و پدا اے چیزاں کنگا نہ ایں۔ آ چاہے بلے نماز وانی، بلے 100 بر حجا رو، ہر سال حجا گونیں گوں، بلے ہر رمضان عمرہ رو، بلے منی وعدیانی خلاف ورزی کنگا، آ وعداں گوں من کنگا نہ ایں۔ اللہ نبی فرمائیں، لا دین لہ، آئی دین نے۔ اے نمائندہ ہم غور کنگ لوٹی، چاہے آ افسرے، کجام سمجھے نا، چاہے ڈی سی اے، چاہے کمشنر اے، چاہے عالم اے، چاہے مفتی اے، چاہے استاد اے، چاہے کجام، آ وتی ہما مسئول ایں، وتی ذمہ داری اے، اللہ آئی ءَ داتا، آئی توکا خیانت مکن۔ واجہ تو نوٹ کتا کہ ما چاہے اللہ سبحانہ تعالی گوں قولے کناں یا کہ جو ہستیں اللہ خلقیت گوں قول کناں، دوئیں قولا پشتائیں ما۔ دوئیں قولا پشتائیں۔ ما اللہ گوں بھی عہد کناں، اللہ گوں بھی۔ اللہ گوں ما عہد کتا کہ اللہ ما تئی نافرمانیاں نہ کنیں۔ باوجود پدا من دنیا رسم رواجاں زوراں، اللہ حکم فروشگایاں۔ جی ہاں۔ دنیا رسم رواجاں زورگایاں، اللہ رسول حکماں کلم کلا فروشگایاں۔ سوران توکا چاہے مولوی لوگ بی، چاہے عالمی لوگ بی، چاہے حاجی لوگ بی، مرچی فتنہ فساد ہمیں اندازہ آتکا کہ ما شنجا دنیا ہمیں وڑ کنگا ایں۔ لباس غیر اسلامی، جی ہاں۔ اسراف، تبذیر، اللہ مارا منع کتا تبذیرا، اللہ مارا منع کتا اسرافا، اللہ مارا منع کتا ڈھول و ناچا، اللہ مارا منع کتا کافرانی تقلید کنگا۔ باوجود منی تمامیں چیز رسم و رواج درست کافرانی تقلید توکایاں اور ای معاملاتانی توکا من اسلام یک چیزی ہی گون نے۔ سوا ہماک ملا اے کاراں بس ہما نکاح وانینی، ہما نکاح الفاظ، باقی آدگہ رسم و رواج درو غیر شرعی۔ ادا ما وتی اللہ قول فروشتا، اللہ عہد و پیمان فروشتا۔ اے دینداری گوشگ نہ بی۔ اور ہمیں وڑا منا یک اللہ منصبے داتا اور آ منصب توکا چیز ذمہ داری منا ہست کہ ما آئی ءَ گوں وتی پبلک ءَ ادا بکناں اور ما آئی توکا خیانت کنگایاں، جاگے رشوت زورگایاں، جاگے سفارشے قبول کنگایاں، یک حقدارے حق ءَ جنگایاں و دگرے آرگایاں توکا ادرو خیانتاں۔ اے امانت دار نہ، ایشی ءَ نہ ایمان ہا، نہ دین ہا۔